ݙیکھو، میکوں ݙسو، انہاں فوجیاں دا کم ݙیکھو، اے فوج نال ساکوں محبت ہے، سارے نہیں، چند جرنیل، ٹھیک ہے نا؟ اے جیڑھے ہن بندے، اے میکوں تساں ݙسو، انہاں دا کیا کم ہے سیاست وچ؟ تساں پروفیشنل ہیوے، اپݨے آپ کوں سٹرانگ کرو، تہاݙا دشمن مضبوط ہے، مضبوط توں مضبوط تھیندا، تساں اپݨے آپ کوں مضبوط کرو۔ تساں اے کم تاں نہ آہدن اساں ملک دا سوچیندے ہیں، جیڑھا ملک واسطے بہتر ہوندے۔ او کاڑے دے، او سب ݙیکھو نا، ہݨ باجوہ صاحب نے کیا آکھیا؟ باجوہ صاحب، ٹینکاں وچ تیل کائنی۔ او ٹینکاں وچ تیل کائنی تاں تے بندہ جتی لاوے تے کھلے مارے تیکوں، تیرے ٹینکاں وچ تیل کائنی تاں۔ تے تیرا جیڑھا کم ہے توں او کر۔ ٹھیک ہے، سب جھوٹ ٻولیندے ہن، ٹھیک ہے نا؟ صرف کیا ہے، انہاں کوں ہوس ہے۔ میں تاں ایں واسطے آہدا، سب مسائل کا حل ہے تختہ دار، چند جرنیل لٹکیں ہفتہ وار۔ تک رہا ہوں میں دور بیٹھے ہوئے، ان کی گردن پہ قوم کی تلوار۔ ہائے تیرا جنون ظل شاہ، کون کہتا ہے تو تھا اک بیمار۔ میں سمجھدا بڑا ظلم تھیندا پئے عمران خان دے نال، پاکستان تحریک انصاف نال، ایں عوام دے نال۔ ݙیکھو نا سئیں، ہک بندہ حق واسطے لڑدا پئے، اپݨے ٻال قربان کیتے پئے، ہر چیز، کوئی اوندا ذاتی لالچ کائنی، ٹھیک ہے نا؟ تے اوندا نظریہ اتنا مضبوط ہے کہ پاکستانی عوام دا ہر طبقہ، او سٹوڈنٹ ہے، او غریب ہے، او مزدور ہے، او پڑھا لکھا ہے، او ان پڑھ ہے، سارے اوندے نال ہن، ٹھیک ہے نا؟ ہݨ اے سیاستدان اوندی آواز کوں دباوݨ واسطے اے سمجھدے پئے کنٹرول کر گھنسوں۔ میں نہیں سمجھدا ایویں تھیوے۔ ویسے ݙٹھا ونڄے، سچ اے ہے کہ سیاستداناں دا تاں ناں گھدا ویندا پئے، اصل وچ جیڑھے ساݙے ملک کوں نقصان ݙیندے پئے 75 سال کول، اے اوہے کریندے پئے۔ ایں واسطے میں اصل جیڑھا مسئلہ ہے نا، اوندا اگر حل چاہندے وے نا، او چند الفاظ میں تہاکوں ݙس ݙیندا۔ سب مسائل کا حل ہے تختہ دار، سب مسائل کا حل ہے تختہ دار، چند جرنیل لٹکیں ہفتہ وار۔ تک رہا ہوں میں دور بیٹھے ہوئے، ان کی گردن پہ قوم کی تلوار۔ پھر کیوں کھیلیں کسی کی عزت سے، ان کی بھی گر اتر جائے ان کی بھی شلوار۔ یہ ایسے کر رہے ہیں نا سب کے ساتھ۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ پھر کیوں کھیلیں کسی کی عزت سے، گر اتر جائے ان کی بھی شلوار۔ میں تو اس دن سے خوف کھاتا ہوں، خانِ بے خوف کہہ نہ دے یلغار۔ میں تو اس دن سے خوف کھاتا ہوں، خانِ بے خوف کہہ نہ دے یلغار۔ سب مسائل کا حل ہے تختہ دار، چند جرنیل لٹکیں ہفتہ وار۔ تک رہا ہوں میں دور بیٹھے ہوئے، ان کی گردن پہ قوم کی تلوار۔ جیڑھا ساکوں شعر سݨائے، جیڑھے لائناں سݨائن۔ میرا اپݨا کلام ہے۔ بالکل، بالکل۔ اے ممکن ہے کہ نہیں ممکن تھیسی؟ ساݙے اکھیں ݙیکھ سکدے؟ اگر ترکی دے اندر انقلاب آ سڳدے، ٻنہاں ملکاں وچ آ سڳدے، چائنا وچ آ سڳدے، انڈیا جیہے ہندو جنہاں غیرت کر سڳدے ہن، ساݙے ملک کیوں نہیں تھی سڳدا؟ ہک لیڈر دی ضرورت ہے، لیڈر آ ڳئے، قوم کیویں جاڳی ہے؟ انشاءاللہ تعالیٰ تساں ݙیکھسو، مایوس نہیں تھیوݨا۔ نہیں، ݙیکھو نا۔ قربانی منگدی ہے قوم۔ لیڈر بالکل جاڳے، لیڈر کوں لہا وی کیتے نے، ذلیل وی کیتے نے، ڈھک وی کیتے نے۔ اے سارے مسائل میرے بھائی آسن، ٹھیک ہے نا؟ اصل ساݙا لیڈر جیڑھا ہے نا، او کوئی خدا نخواستہ خونی انقلاب نہیں چاہندا، آئین کوں توڑنا نہیں چاہندا، ٹھیک ہے نا؟ او چاہندے کہ یار ایویں سافٹ ریولوشن آ ونڄے۔ قوم، قوم۔ تھوڑی ٻہوں قربانی ول وی ݙیوݨی پوسی۔ ایں سافٹ ریولوشن ہے، جیویں لوگ ݙیندے پن قربانی، تساں ݙیکھو سیاسی لیڈر کتنی قربانی ݙیندے پن۔ ٹھیک ہے، انہاں نال کیا کجھ نہیں کیتا ڳیا، شہباز گل نال کیا کجھ نہیں کیتا ڳیا، او گنڈا پور نال کیا کجھ نہیں کیتا ڳیا، اوں بزرگ نال کیا کجھ نہیں کیتا ڳیا، او جیندی ویڈیو بݨا کے اوندے ٻالاں کوں ݙکھائی ڳئی۔ ان بے شرمی دی انتہا ہے۔ میں تاں ایں واسطے آہدا، سب مسائل کا حل ہے تختہ دار، چند جرنیل لٹکیں ہفتہ وار۔ تک رہا ہوں میں دور بیٹھے ہوئے، ان کی گردن پہ قوم کی تلوار۔ ہائے تیرا جنون ظل شاہ، کون کہتا ہے تو تھا اک بیمار۔ کیا جنون ہے ظل شاہ دا؟ ٹھیک ہے، قربانی ݙے کے ظل شاہ۔ ایویں سارے انشاءاللہ قربانی ݙیوݨی پوسی لالا، تھوڑی تھوڑی، ٹھیک ہے نا؟ لیکن اے ساݙے عمران خان دا نظریہ اتنا مضبوط ہے کہ ساکوں خونی انقلاب نہ کرݨا پوسی انشاءاللہ۔ انہاں دی جرات کیا نہیں؟ سیاستداناں دا ݙر ݙر کے اساں ناں گھندے ہیں، کیوں کریندے پئے نا۔ اصل جیڑھے فساد دی جڑ ہن نا، انہاں کوں حیا وی کرݨی چاہیدی ہے، عقل وی کرݨی چاہیدی ہے، شرم وی کرݨی چاہیدی ہے، ملک تے ترس وی کھاوݨا چاہیدا۔ اچھا، انہاں کول پر امید ہے کہ انہاں دے ٻال ہݨ جیڑھے ہن نا، انہاں دے جیڑھے بچے ہن نا، او ساݙے نظریے دے نال جڑے ہن۔ انہاں دی مجبوری ہے کہ 75 سال انہاں مزے کیتے ہن، ہݨ او شودے کیویں چھوڑن اقتدار کوں، پیسے کوں کیویں چھوڑن؟ دولت بݨائی نے۔ ساݙے لیڈر کوں تاں دولت دی ہوس ہی کائنی۔ او تاں آہدے، او تاں چاہ نال ہی روٹی کھا گھندے، دال نال ہی کھا سڳدے، ساڳ نال ہی کھا سڳدے۔ ٹھیک ہے نا، اوں کوئی کٹھی تاں کائنی کرݨی۔ اچھا، جے حالات بݨے کھڑے نے، قوم مایوس تھی تے چھوڑ تاں نہ ݙیسی؟ نو، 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 نو۔ اوندی وجہ اے ہوندی ہے، جیڑھا نظریہ بݨ ویندے نا ہک دفعہ، ول ہݨ تساں ݙیکھو نا عمران خان دے نال کتنے جنریشنز کھڑے ہن، اے ٻال کھڑے، ٹھیک ہے نا، اے ٻال 50 سال عمران دے نال کھڑے ہوئے، 70 سال۔ اے کھڑے ہن، 50 سال کھڑے ہن، میں کھڑا 10، 15 سال دا زندگی ݙتی تاں میں ہی کھڑا، ٹھیک ہے نا، ترے نسلاں اوندے نال کھڑے ہن۔ ٹھیک ہے نا؟ او نظریہ اتنا مضبوط کریسی ان شاء اللہ تعالیٰ، ول اے ملک کے ریسورسز نال بھلا ہے۔ اتنا اللہ تعالیٰ نے اتھاں ریسورسز ݙتے ہن۔ اے صرف اور صرف کیا ہے، لیڈرشپ اگر کھاندی نا، او لیڈرشپ کیا ہے، جنہاں کوں لیڈر آہدے ہوئے اساں، جیڑھے اصل کھاوݨ والے ڈر کول اساں ناں نہیں گھندے انہاں دا، ٹھیک ہے نا؟ او میں گھندا کھڑاں، میں گھنساں، ٻیا نہ گھنسی، ٻیا گھنسی، ٻیا نہ گھنسی۔ او لیکن اصل تاں انہاں دا۔ باقی ݙیکھو، میکوں ݙسو، انہاں فوجیاں دا کم ݙیکھو، اے فوج نال ساکوں محبت ہے، سارے نہیں، چند جرنیل، ٹھیک ہے نا؟ اے جیڑھے ہن بندے، اے میکوں تساں ݙسو انہاں دا کیا کم ہے سیاست وچ؟ تساں پروفیشنل ہیوے، اپݨے آپ کوں سٹرانگ کرو، تہاݙا دشمن مضبوط ہے، مضبوط توں مضبوط تھیندا، تساں اپݨے آپ کوں مضبوط کرو۔ تساں اے کم تاں نہ آہدن اساں ملک دا سوچیندے ہیں، جیڑھا ملک واسطے بہتر ہوندے۔ او کھڑے دے، او سب ݙیکھو نا، ہݨ باجوہ صاحب نے کیا کہے؟ باجوہ صاحب ٹینکاں وچ تیل کائنی، او ٹینکاں وچ تیل کائنی تاں تے بندہ جتی لاہوے تے کھلے مارے تیکوں، تیݙے ٹینکاں وچ تیل کائنی تاں۔ تے تیݙا جیڑھا کم ہے توں او کر، ٹھیک ہے؟ سب جھوٹ ٻولیندے ہن، ٹھیک ہے نا؟ صرف کیا ہے، انہاں کوں ہوس ہے، ٹھیک ہے نا؟ میں تاں انہاں کوں آہدا ہاں نا کہ بس اللہ انہاں کوں ہدایت ݙیوے۔ چلو۔ ٹھیک ہے نا، ملک بڑا تباہ کیتا۔ جی، گفتگو تساں سݨی وے تے اڳوں تہاکوں اپڈیٹ کریندے رہ ویسوں، ان شاء اللہ ساݙے نال رہو۔